ادا ڪمال هو، نالو هوس ڪمال دين، ڪوٺيندا هئس ڪمال ڪمال. ڇا مولوي صاحب هو، مسيت ۾ ٻال پڙهائيندو هو. پوء ننڍڙا ڇوڪريون ڇوڪرا جيڪي اچنس، پوء ڇوڪرو هڪڙو جو نالو هو اڪرم، اهو ڪجهه ڇوڪرن کان وڏو هو. اهو هر پريون هن جو گهر جو هيو جهنگ ۾، پوء اتي ماڻهو جي ديرا ٻيرا کڻي وڃن، پوء پکي لهندا ها اتي، ڪبوتر، ڳيرا، ڳيريون جام لهندا ها. پوء اڪرم ڇا ڪيو جي ڪوڙڪي هٿ ٺارايون ۽ پنهنجي پيء کان اهو پڻس به شڪار ڪندو هو ننڍي هوندي، وڏو ٿيو ته وري اهو ئي رکيون ويٺو هو ڪوڙڪيون. پوء ڇوڪرو ڇا ڪندو هو، هڪ چڪر پڻس چيس، وا اهي ڳيرا آهن، هيئن ڦاسائبا آهن. ڪوڙڪيء ۾ اول کڏڙي ٺاهي، ڪوڙڪي اڏي، تڪي تي رکبو آهي ڪڻو. ڪڻو وري پوء چوڌاري ان کي مٽيء سان پوري ڪري، پوء چوڌاري ان جي ٻه ٽي داڻا رکبا آهن ان جا. ڳيرا ڏسندا ان کي ته هي پيو آهي اسان جو ان يا کاڌو پيو آهي، پوء اتي لهندا جنهن مهل، پوء چڳيندا چڳيندا ايندا، جنهن مهل ان ڪڻي کي کڻندا ته اهو ڦاسي پوندا. ڇا ڪڻي کي ڇڪ ڏيندا، ڪوڙڪي اٽڪي پوندي، ڳچيء ۾ پئجي ويندس ان جي تار ڪوڙڪيء جي، پوء ڦت ڦت پيو ڪندو، پوء ايندو جنهن مهل اهو ماڻهو ڪڍڻ وارو، ان وٺي ڪري ڪڍي، يڪدم ٺاهي ڪوهي صاف ڪري گهر وڃي کائيندو وڃي. پوء هي ڇوڪرو اڪرم به ائين ڪندو هو. ويندو هو مسيت ۾، هڪ چڪر قدرتي هن جا ڳيرا ٻه ٽي ڏينهن گهڻا لٿا. جاتي ڳيرا وري گهٽ لهن، اتي وري پٽو هيربو آهي. پوء پٽو ڇا ٽارو کڻي، دڳڙو ٺاهي، ان ۾ گهرون ڪڻا کڻي ويندا آهن. ڪڻڪ آ، جوئر آ، چانور آهن. پوء اتي ٻه ٽي ٻه ٽي ڪڻا ائين ڇٽبا ويندا آهن، ڇٽبا ويندا آهن. ڏسي ڪري لهندا، پوء ڳيرا ايندا، آهستي آهستي ڪڻا کائيندا ايندا، وري ٻئي ڏينهن ٻين ٻن ٻن ٽن ڳيرن کي ٻڌائيندا، ڪبوترن کي ٻڌائيندا، ڳيرن کي ٻڌائيندا، وري اهي لهندا اتي. پوء جنهن مهل گهڻا ايندا، پوء گهت به ڪوڙڪي اڏي ويندو، هتي به اڏي ويندو، هتي به اڏي ويندو. پوء جنهن ۾ ڪوڙڪيء ۾ اهو ڳيرو ڦاٿو، ڪڻو کڻندو، يڪدم ڪوڙڪي اٽڪي پوندي، ڦاسي پوندو. پر ڪوڙڪيء ۾ قانون هوندو آهي، ڪوڙڪيء جي اڳ ڏانهن ڳيرو اچي، پوء پٺيء ڏانهن ٺونگو هنيس نه، ته هڪ ڪوڙڪي اٽڪيندي يا نه، يا ڦاسندو ڳيرو نه. پوء ڇا ٿيو ادا، هي ويو هڪڙي ڏهاڙي مسيت ڏي ڪونه ويو. ٻئي ڏينهن به ڳيرا هن جا ٽي ٻه ٽي مئا ڦيهه ڪري کاڌئون، کائي خوش ٿيا. وري ٽئين ڏينهن به کاڌئون، ٻه ڏينهن هن کي مسيت کي دير ٿي وئي. ڇوڪرن کان ملان پڇيو، ملان جو نالو ڇا ڪيوسي؟ ڇا ڪيوسي ملي ملان جو؟ ڪمال هن ادي کي ياد آ. ملان ڪمال چيو، ٻارن کي سورا سڀاڻي نه اڄ هن کي ٽنگو ٽالي ڪنداسين جا لڪڙ ڀڃي رکو ته هن جي به باهه ترنداسين. هي بيان الاهي سبق پويان ڇوڪرا اڳ وٺي آيا اٿس. پڙهڻ سٺي ڳالهه آ نه. ها ٻيو رهندو قرآن جي تعليم. ملان کي ڏوهه ته نه هو نه ادا. سڌري پئي، وڏو ٿئي، ماء پيء جي خدمت ڪري، الله رسول جا احڪام سکي. استاد به ان جي ڪري پيو پڙهائيس نه. آيو، چيو استاد اچي ويو. استاد ڪمال کي ڇا چيو اڪرم اچي ويو، اچي ويو. اڙي ڇورا لڪڙ کڻي آ، اول استاد اڳي هوندا ها، اٻار ڪري نه ماربا، اول ان کي پڇبو آ، ٿي سگهي ٿو ان جي ماء بيمار هجي يا پيء بيمار هجي يا ڀاء بيمار هجيس يا ڪنهن جي ڪم آيو هجي، ڪنهن جي مدد ڪئي هجئين، ان جي ڪري به ماڻهو گهٽ ويندو آ. چيائينس ڪاڏي وئين؟ چيائين استاد ڳالهه ٻڌايانء. ڏاڍا ڳيرا لهن پيا، ڳيرا ٻه ڏينهن ابي چيو ته وڃي ڳيرا ڦاسائي اچ. پوء ڪوڙڪي آ، مان ٺاهي ابي جي وقت جي آ، ان ۾ اڏيندا آهيون ڳيرا ڦاسدا آهن. سو اها ڳالهه. چيائين هاڻي ڳالهه ٻڌ اڪرم، مار معاف ٿي. سڀاڻي اهي ڳيرا جي ڪيئن ٿو مارين؟ چيائين سائين استاد هيئن آ. چيائين هاڻي هيئن ڪيون، سڀاڻي هلون شام جو، ڇو ته تون به شام جو ڪوڙڪي اڏيندو آهين، صبح جو ڳيرا ڦاسدا آهن، پوء جي سبق به نه ٻارن جو سيڙجي، مان هلندومانء، مان کي ٻه ڪوڙڪيون ڏجانء، ٽي چار تون اڏجانء، پوء منهنجي ڀاڳ ۾ جيڪو ڳيرو آيو. چيائين ها استاد صحيح آ. چيائين چڱي طرح هاڻي اڪرم کي ڀلي نموني سبق ڏنائين، ٻين ٻالن سان گڏ. اڪرم سبق بڪ ورتو ۽ موڪل ٿي. شام آيو، ملا وڃي اڪرم جو گهر لڌو. چي اڪرم، چي استاد، کڻي آ يار ڪوڙڪيون ته هلون نه ڳيرن تي. ماء پيء به چيائين استاد، استاد آيو آ. چي ها با ڇدائي آيو، ڀلو آ، ٻه ڪوڙڪيون ڏيس مرجا انهن ۾ ڪو شڪارو لڳي ڳيرو، استاد آ مرجا کائي. هل ادا. چي سائين به چوڻ ويا. ملان چيو ڪيئن اڏبو آ؟ چوڪ اڪرم چيو استاد تون بيهه. ٺاهي ٺيڪ ڪري ٺاهيندو ڪوڙڪيون اڏيندو صاف ڪري. چي هاڻي صبح سان سوير ئي جانء، مان به اچان، جيڪو مال ملي پوء هر ڪو پنهنجو پنهنجو ڀاڳ آ هر ڪنهن جو، جنهن ۾ جيترا ڳيرا ڦاٿا اهو کنيو وڃي. چي ٺيڪ آ استاد. اتان آيا سڌو ملياڻي جي ڳالهه ڪنهن خبر اٿي، اڪرم کان گڏ ڪوڙڪيء ڏي آيو آهيان، ڇوري ٽي ڏينهن پئي ڳيرا کاڌا ڀيڻا، ڪوني پر ڳير. چي پوء ڏي، ملياڻي چيس مان مان به ننڍي هوندي هيم، ابا جن ڏي هوندي هيم نه، ڳيرا ماري ايندا، ڏاڍو ملان کي چيائين ڳيرن ۾ مزو آ. چي پوء سڀان کان ٺٺن، بصر وڍي داغ ڪري رکي ڇڏ. مان کڻي پيا مال تنهن مهل چڙهيم متان مسيت کي دير ٿي وڃي. متان مسيت کي دير ٿي وڃي. چي ٺيڪ آ. ادا هن توڪل ڪري صبح ساجهر ٿيو اسر سان ملان مولوي صاحب ٻانگ ڏني نماز ٻاز پڙهي. ساجهر جا نماز پڙهيائين ته سائين بس هن کي عشق بيهڻ نه پيو ڏي ٺهه پهه لڳو پيو هوس عشق. تنهن مهل ئي آيو اڪرم او اڪرم هو ڇوڪرو ننڊ مان اکيون ٻهٽي پيو اڪرم هو هوئي اڙي او مان استاد تنهنجو بيٺو آهيان ادا اوئي هلي آ يار پڻس چيو ڇورا اٿي نٿو مولوي صاحب ڪڏو سڏئي ٿو سٽ ڏئي اکيون مکيون مهٽي منهن کي ڇنڊا پاڻيء جا هڻي هيڏهون هوڏهون ڪري اڪرم ٻاهر نڪتو. استاد چيائين، يار دير ڪيم ڪڏهوڪو نماز ساجهر پڙهي موٽيو آهيان. چي ها، چي ها، آ ته هلون. ويا ڇا ڏسن ڇا ته ٻه ٻيون ڪوڙڪيون خالي پيون آهن. مولوي صاحب واري ڪوڙڪيء ۾ ڦاٿي پئي آ، هل ڦاٿي پئي آ، اڪرم جي ۾ ڦاٿو پيو آ ڳيرو. ان تاريخ ڏينهن تي ڪجهه گهٽ لٿا ڳيرا الائي ڇا. ملان چيو ٿي، هل ته ڪا حرام آ، هاڻي هيء ڪيئن ڪيان؟ منهنجو ڀاڳ ئي ڪونه ٿيو. هاڻي سڀان مان بصر به وڍرائي رکي آيو آهيان، ملياڻيء کي چيو اٿم، هاڻي ڪيئن ڪيان؟ چي، هاڻي شريعت ٿو ٺاهيان مان. مولوين جي شريعت جي خبر اٿئو نه پاڻ کي؟ اها شريعت به جيڪا هوندي آ، ڪڏهن ڪڏهن اهڙا مولوي هوندا آهن، مٽائيندا آهن اتي ئي، پنهنجي فائدي جي ڪڍندا آهن. چي، اڪرم ڏي خبر، ڳيري ۾ گوشت گهڻو ڪين هل ۾؟ چي، استاد هل ۾ گهڻو آ. چي پوء استاد اها ته حرام ٿا چوندا آهن حرام آ الائي ڇا؟ چي نه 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 اڄ کان ڳيرو حلال ٻيرو حرام هل حلال ڇا؟ چي استاد اهو ڪيئن ٿو ڪري؟ چي پٽ مان چوان ٿو نه مان ڏسان ٿو نه هي سونهاري مان کي ڪيڏي آ اسان شريعت جا پابند آهيون ڇا؟ شريعت جا پابند آهيون بس ڳيرو حرام هل حلال چي پٽ استاد پوء مان ڳيرو ڪاڏي ڪيان؟ چي پٽ ڳيرو ماکي ڏي نه. بس ماکي ڏي مان پوء اڏاري ڇڏيندم يا ڪاڏي به ڪيان نه ته ٻلي يا وٺي ڪري ڪوئين ڪري اٿلي ڏيندومانس ٻلي ٻلي کائيندي ڪا هيڏانهن هوڏانهن تون هل کئي وڃ. چي استاد مان ڪيئن ڪيان پوء هل پوء ڪير مان کي ڪوئين ڏيندو الائي چي نه مان ڪوئين ٿو ڏيانء نه ملان جي پيرن هيٺو رکبو آهي نه ڪڪڙ پير جتي لاهي ڪڪڙ جي کنڀڙن تي لت ڏبي آهي نه هل جي جنهن مهل کنڀڙن تي لت ڏني ته هن جي ڄنگهن ۾ ايڏي طاقت هوندي آهي ملان کي ڄنگهه ۾ ڪري هيئن ٻانهن ۾ چڪو ڏئي هيٺ ملان کي ملان ڌڪ پچايو ملان چيو ته هاڻي جيڪڏهن مان دانهن ڪندم ته ڇورو سمجهي ويندو ڇا ڇوڪرو سمجهي ويندو زور ان گهلي ڄنگهن سان ويڻي کي پري ڇڪيس ملان جهٽ چاقوء سان هيئن ڪوهي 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 آخر گهلي ڦتڪي ڦتڪي کڻي آئي چي هاڻي ڳالهه ٻڌ گهر کنيون وڃون اهو حالي ويڙهي رکجانء ٻه ٽي ڪلاڪ ٺري پوء کل لاهجان ته اڳي ماء پيء کي نه ڏيکارجانء. ملان چيو متان ماء پيء کي ڏيکاري تنهن مهل ئي مان اچي گهر مان جتي ڪم پٽي وڃان کائي وڃان پوء ڇا ڪندو؟ زال کي چيائين وارو ڪر هاڻي جو هاڻي ڪنيء ۾ وجهه ته کاوان. چي ملان پوء ڪيئن؟ چي نه وجهه ته سهيون نه. ادا هن وجهي ٺاهي ٺوڳ ڪئي. ملان چيو ڪل ٻوٽيون مان کي ته تون ڇڙو رهو کاء. اڙي ملان ائين ڇو ٿو ڪرين؟ آخر ان ڪنڊي وارا ڄنگهن واري ٻه ٽي هڏڙيون ڏنيس. ملان سڄو ڳيرو کائي ويو. کائي ڪري منهن ڪري جهٽ سمهي پيو چيائين جهٽ مان لٽو ٿو پايان وڃان ٿو مسيت ڏي ساجهر پئي آ اڃا وئي ته مل تيسين هن جو ٽائيم به گذريو چي ڇورا ڇا آندو مان وڏو شڪار آندو اٿم کوليو اڙي ڇورا هي ته هل آ هي ته حرام آ چي ڇو امان استاد چيو ته هل حلال ڳيرو حرام چي ڇورا ڳيرو ته حلال ٿيندو حرام ڪيئن چي مان ڪو ڪوٺي ويو ٿي امان هاڻي استاد گهر کڻي ويو چي مان وڃان ٿي سڌو ٿي ڪيان ملياڻيء کي ويو ڇا؟ ملياڻيء کي سڏ ڪيائين، او ملان! او ملان! ڪاٿي آهين؟ تيسين ٽپي به ويس. ملان سڏ نه ڏنس. گهر ۾ گهري ويس. ملياڻيء کي چيائين، منهنجو ڳيرو ڪاڏي ڪيو جيڪو پٽن ڏئي؟ چي، ادي اهو ڳيرو ته مولوي صاحب ڪوئين کاڌو. ملان اکيون اکيون ماٺايو، ڇا آهي امان؟ چي، ملان هي ڇا ڪهڙو غضب ڪيو اٿي، قهر ڪيو اٿي، هٿ جي ڇريء تان ٺاهيون اٿو، ڳيرو حرام هل حلال. چي، مائي مان ڪاٿي چيو آهي ۽ متان چيو به هجان. هي ڪي چيو ته نه ته چيو ته مڙ چيو به هجان اهو ڪيئن؟ آخر چيائين هاڻي اهو ڪم مان کي بس جيڪو ٿيو سو گذريو امڙ مان به سڪ هئي تو مڙئي ڳيرو کاڌم مڙئي بشڪجانء هٿ ٻانهن ٻڌي مائيء کان بشڪي جان ڇڏايائين. اچي آيو مدرسي ۾، ڇوڪرو به آيو، ٻيا به ڇوڪرن کي سبق ڏنائين، پڙهيا، ڪلهه ويٺا ته پڇيو، ڪلهه ويٺا ته.